ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن بۇ سائەتلىك دەرسىمىزدە ماتېماتىكىدىكى غوللۇق مەزمۇنلاردىن بىرى بولغان يىلتىزنى ئۆگىنىمىز. يىلتىز دېگەن بۇ مەزمۇنىمىز بىز ئالدىنقى سائەت دەرسىمىزدە سۆزلەپ ئۆتكەن دەرىجىلىك سانلار بىلەن زىچ مۇناسىۋەتلىك. ئۇنداق بولسا مەن شۇ دەرىجىلىك سانلاردىكى بۈگۈن بۇ سائەتلىك دەرسىمىزدە ئىشلىتىدىغان مەزمۇننى دوسكىغا قايتا بىر يېزىپ چىقاي. نۆۋەتتە مەن 0دىن تارتىپ 20گىچە بولغان پۈتۈن سانلارنىڭ ئىككىنچى دەرىجىسىنى يازىمەن، بىرلىكتە يېزىپ باقايلى. مەسىلەن، 0نىڭ ئىككىنچى دەرىجىسى تەڭ نەچچە؟ 0، شۇنداقمۇ؟ 1نىڭ ئىككىنچى دەرىجىسى 1، 2نىڭ ئىككىنچى دەرىجىسى تەڭ نەچچە؟ 4، 3نىڭ ئىككىنچى دەرىجىسى تەڭ نەچچە؟ 9، 4نىڭ ئىككىنچى دەرىجىسى تەڭ نەچچە؟ 16. ئۇنداق بولسا، بۇ يەردە بىر نەرسىنى قىستۇرۇپ، يەنە سۆزلەپ قويغۇم كەلدى. 3نىڭ ئىككىنچى دەرىجىسى، 4نىڭ ئىككىنچى دەرىجىسى دەپ ئوقۇيمىز بىز بۇنى، شۇنداقمۇ؟ يەنە قانداق؟ 3نىڭ ئىككىنچى قۇۋۋىتى، 4نىڭ ئىككىنچى قۇۋۋىتى دەپ ئوقۇشقىمۇ بولىدۇ. ئەگەر، يەنە بۇ يەردىكى 3 دېگەن دەرىجە ئاساس، 2 دېگەن دەرىجە كۆرسەتكۈچ بولىدۇ، شۇنداقمۇ؟ 4 دېگەن دەرىجە ئاساس، 2 دېگەن دەرىجە كۆرسەتكۈچ بولىدۇ. بۇ بىر دەرىجىلىك سان. ئەگەر بۇ دەرىجىلىك ساننىڭ ئۈستىدىكى دەرىجە كۆرسەتكۈچ 2 بولغان ۋاقىتتا، بۇنىڭ يەنە ئۆزىگە خاس بولغان بىر ئوقۇلۇشى بار. ئۇ بولسىمۇ كۋادرات دەپ ئوقۇيمىز. يەنى 3نىڭ كۋادراتى تەڭ 9، 4نىڭ كۋادراتى تەڭ 16 دەپ ئوقۇشقىمۇ بولىدۇ. ئۇنداق بولسا، بۇ خىل شەكىلدە داۋام قىلايلى. مەسىلەن، 5نىڭ كۋادراتى 25، 6نىڭ كۋادراتى تەڭ نەچچە؟ 36، 7نىڭ كۋادراتى تەڭ نەچچە؟ 49، 8نىڭ كۋادراتى تەڭ نەچچە؟ 64، شۇنداقمۇ؟ 9نىڭ كۋادراتى تەڭ نەچچە؟ 81، 10نىڭ كۋادراتى تەڭ نەچچە؟ 10 كۆپەيتىلگەن 10، 100 بولىدۇ. شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا داۋاملىق يېزىپ باقايلى. مەسىلەن، 11نىڭ كۋادراتى، 11 كۆپەيتىلگەن 11، 121، 12نىڭ كۋادراتى تەڭ نەچچە؟ 144، شۇنداقمۇ؟ 13نىڭ كۋادراتىچۇ؟ 169، 14نىڭ كۋادراتىچۇ؟ 196، 15نىڭ كۋادراتىچۇ؟ 225. 15 كۆپەيتىلگەن 15، شۇنداقمۇ؟ 16نىڭ كۋادراتىچۇ؟ 256. 17نىڭ كۋادراتى 289. 18نىڭ كۋادراتى 324. 8 كەرە 8 نەچچە؟ 64، شۇنداقمۇ؟ 19نىڭ كۋادراتىچۇ؟ 361. 20نىڭ كۋادراتى تەڭ نەچچە؟ 400. يەنى 20نىڭ كۋادراتى ياكى 20نىڭ ئىككىنچى دەرىجىسى 20 كۆپەيتىلگەن 20 بولىدۇ، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، يەنى بۈگۈنكى بۇ سائەتلىك دەرسىمىز يىلتىزنى ياخشى ئۆگىنىش ئۈچۈن، يەنى يىلتىزلىق ئىپادىلەرنى ياكى يىلتىزلىق ھېسابلاشنى ناھايىتى قولاي بىر شەكىلدە ئىشلەپ چىقىرىش ئۈچۈن، بىز 0دىن تارتىپ 20گىچە بولغان سانلارنىڭ ئىككىنچى دەرىجىسى، يەنى كۋادراتىغا ناھايىتى پىششىق بولۇش كېرەك. ھە، ئۇنداق بولسا بۇ سائەتلىك دەرسىمىزگە قايتىپ كېلەيلى. يىلتىز، شۇنداقمۇ؟ يىلتىز دېگەن نېمە؟ يىلتىز دېگىنىمىز مەلۇم بىر دەرىجىگە كۆتۈرۈلگەندە، ئۆز-ئۆزىگە كۆپەيتىلگەندە بېرىلگەن ساننى ھاسىل قىلىدىغان سان. بىراز چۈشىنىكسىز، شۇنداقمۇ؟ مەن بىر ئۆرنەك بىلەن چۈشەندۈرەي. مەسىلەن، 4نىڭ ئىككىنچى دەرىجىسى تەڭ 16 دەپتۇ. بۇ 4نى ئىككىنچى دەرىجە قىلىپ كۆتۈرەپتۇ، شۇنداقمۇ؟ مەلۇم بىر دەرىجىگە كۆتۈرۈلگەندە، ئۆز-ئۆزىگە كۆپەيتىلگەندە بېرىلگەن ساننى ھاسىل قىلىدىغان سان. مەن بۇنى بىر ئىپادە بىلەن چۈشەندۈرەي، تېخىمۇ ياخشى چۈشىنىشىڭلار مۇمكىن. ئەكسنىڭ ئېنىنچى دەرىجىسى تەڭ ئا دەپ بىر دەرىجىلىك ئىپادە بولسۇن، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، بۇ يەردە بىر تال شەرت بار. يەنى بۇ يەردىكى ئېن قانداق بولۇشى كېرەك؟ مۇسبەت پۈتۈن سان بولۇشى كېرەك دەيدىغان. ئۇنداق بولسا قارايدىغان بولساق، ئەكسنىڭ ئېنىنچى دەرىجىسى ئاغا تەڭ بولىدىكەن. بۇ يەردىكى يەنە تەڭلىك بەلگىسىنى ساقلاپ قالىدىغان، تەڭلىك بەلگىسىنى ھۆكۈمگە ئىگە قىلىپ تۇرىدىغان ئەكسكە بىز نېمە دەيمىز؟ ئانىڭ ئېنىنچى دەرىجىدىن يىلتىزى دەيمىز. بۇنى بىز ماتېماتىكىدا ما خىل شەكىلدە ئىپادىلەيمىز. ئەكس، يەنى ئېنىنچى دەرىجە يىلتىز ئاستى ئاغا تەڭ بولىدۇ. ئۇنداق بولسا، ئەگەر بۇ يەردىكى ئېن 2گە تەڭ بولغان ۋاقىتتا، يەنى 2گە تەڭ بولغان ۋاقىتتا، ئېن تەڭ 2 بولغان ۋاقىتتا، ئەكس نېمىگە تەڭ بولىدۇ ئۇنداق بولسا؟ ئەكس تەڭ ئىككىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ئا بولىدۇ. شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا بىز يىلتىز بەلگىسىنىمۇ كۆرگەن بولدۇق، شۇنداقمۇ؟ بۇ يەردىكى ئېن 2 بولغان ۋاقىتتا ئەكس ئىككىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ئاغا تەڭ بولىدىكەن. ئەگەر يىلتىز بۇ بەلگىنىڭ سىرتىدىكى دەرىجە 2 بولغان ۋاقىتتا بىز ئادەتتە قانداق قىلمايمىز؟ يېزىپ ئولتۇرمايمىز. ئۇدۇللام يىلتىز ئاستى ئا بولىدۇ. يەنى بىز بۇنى كۋادرات يىلتىز دەپمۇ ئوقۇيمىز، كۋادرات يىلتىز، شۇنداقمۇ؟ كۋادرات يىلتىز، يەنى يىلتىزغا تەڭ. ئۇنداق بولسا، ئەگەر بۇ يەردىكى ئېن تەڭ نەچچە؟ 3 بولغان ۋاقىتتا ئەكس نېمىگە تەڭ بولىدۇ؟ ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ئاغا تەڭ بولىدۇ. يەنى بىز بۇنى قانداق؟ كۇب يىلتىز دەپ ئوقۇيمىز. مەسىلەن، بىز بايىتىن كۋادراتنى كۆردۇق، شۇنداقمۇ؟ بەشنىڭ كۋادراتى نېمىگە تەڭ بولدى؟ بەشنىڭ ئىككىنچى دەرىجىسىگە تەڭ. ئۇنداق بولسا مەن كۇب دەپ بىر نەرسە چىقتى ھازىر، شۇنداقمۇ؟ تۆتنىڭ ئۈچىنچى دەرىجىسى، يەنى تۆتنىڭ كۇبى دېسە بىزگە تۆتنىڭ ئۈچىنچى دەرىجىسىگە تەڭ بولىدۇ. ھېچقانداق پەرق يوق. تۆتنىڭ كۇبى، يەنى تۆت كۆپەيتىلگەن تۆت كۆپەيتىلگەن تۆت. تۆتنى ئارقىمۇئارقا ئۈچ قېتىم قانداق كۆپەيتىڭ دېگەن گەپ. ئۇنداق بولسا، مەسىلەن، مەن دوسكىغا ناھايىتى ئاددىي يىلتىزدىن بىرنى يازاي. مەسىلەن، يىلتىز ئاستى تۆتنى يازدىم. يىلتىز ئاستى تۆت، بۇنىڭ قانداق بىر مەناسى بار ياكى قانداق بىر مەنانى ئىپادىلەيدۇ؟ بۇ يىلتىز ئاستى تۆت دېگەن سان قانداق؟ كۋادراتى تۆتكە تەڭ بولغان سان قانچە؟ ياكى كۋادراتى تۆتكە تەڭ بولغان سان دېگەن مەنانى ئىپادىلەيدۇ. يەنى كۋادراتى تۆتكە تەڭ بولغان سان نەچچە؟ ئىككى بولىدۇ، شۇنداقمۇ؟ مەسىلەن، يەنە بىر تال يىلتىز يازاي. يىلتىز ئاستى توققۇز يازدىم. يىلتىز ئاستى توققۇز دېگەن نېمە دېگەن گەپ؟ كۋادراتى توققۇزغا تەڭ بولغان سان دېگەن مەنانى بىزگە ئىپادىلەپ بېرىدۇ. يەنى كۋادراتى توققۇزغا تەڭ بولغان سان نەچچە بولىدۇ؟ ئۇنداق بولسا ئۈچ دېگەن گەپ. ئۇنداق بولسا داۋاملىق يەنە بىر قانچە تال چىقىرىپ باقايلى. يىلتىز ئاستى 36، شۇنداقمۇ؟ كۋادراتى 36گە تەڭ بولغان سان. ئۇنداق بولسا نەچچە؟ ئالتە بولىدۇ. مەسىلەن، مەن دوسكىغا يەنە قانداق 324نى چىقىرىڭ دېسە ۋە ياكى يىلتىز ئاستى 324، شۇنداقمۇ؟ كۋادراتى 324كە تەڭ بولغان سان. بىز بايىتىن قانداق قىلدۇق؟ كۆردۇق، شۇنداقمۇ؟ تەڭ نەچچە؟ 18 دېگەن گەپ. مەسىلەن، يىلتىز ئاستى 400 دەپ بىر سان كەلسۇن. كۋادراتى 400گە تەڭ بولغان سان نەچچە بولىدۇ؟ 20 بولىدۇ. ئۇنداق بولسا، بىز يەنە يىلتىزدىن چىقىرىشتا بۇلارغا قانداق قىلىش كېرەك؟ پىششىق بولۇش كېرەك. ئۇنداق بولسا قارايدىغان بولساق، مەن بىر قانچە تال ساننى، يەنى بىر قانچە تال يىلتىزنى، شۇنداقمۇ؟ يىلتىز ئاستىدىن بىر قانچە تال ساننى چىقاردىم. ئۇنداق بولسا، يىلتىزدىن چىقىرىشنىڭ بىر فورمۇلاسى بار. مەن بۇنى ئالدى بىلەن دوسكىغا بىر يېزىۋېتەي. مەسىلەنگە، ئا دەپ بىر سان بولسۇن. بۇ سان ئەلۋەتتە نۆلدىن چوڭ، نۆلدىن چوڭ بولۇشى كېرەك. ئۇنداق بولسا، ئونىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ئانىڭ ئونىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن ب دەپ مۇشۇنداق بىر يىلتىزلىق، بىر يىلتىز ئىپادە يازدىم. ئۇنداق بولسا، بۇنىڭكى يىلتىز ئاستىدىكى بۇ ئىپادىنىڭ يىلتىزدىن چىقىشى ئۈچۈن چوقۇم ئىككى شەرت ھازىرلىنىشى كېرەك. بىرىنچىسى، يىلتىزنىڭ تېگىدىكى بۇ ئىپادە كۆپەيتىش، يەنى كۆپەيتىش شەكلىدە بولۇشى كېرەك. مانا كۆپەيتىش باركەن، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، ئىككىنچى شەرتچۇ، يىلتىزنىڭ تېگىدىن چىقىدىغان ساننىڭ ئۈستىدىكى دەرىجىسى بىلەن يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە چوقۇم ئوخشاش بولۇشى كېرەك. ھە، ئۇنداق بولسا بۇ يەردە ئا قانداق قىلالايدۇ؟ سىرتقا چىقالايدۇ. ئونىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ب قېلىپ قالىدۇ. شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، بىز بۇ فورمۇلاغا ئاساسەن نۇرغۇنلىغان سانلارنى يىلتىز ئاستىدىن چىقىرالايمىز. مەسىلەن، بىر قانچە تال سوئال ئىشلەپ باقايلى. بىرىنچى سوئال. يىلتىز ئاستى 12. شۇنداقمۇ؟ يىلتىز ئاستى 12. يىلتىزنىڭ ئەگەر دەرىجىسى ئىككى بولسا، يېزىپ ئولتۇرمايتتۇق. نېمىگە تەڭ بولاتتى؟ يىلتىز دەپ يازدۇق، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا بۇ يەردە دەرىجە ئىككى دېگەن گەپ. ئاۋۋال قىستۇرۇپ قوياي. يىلتىز ئاستى 12نى مەن قانداق چىقىرىمەن؟ مەن يىلتىز ئاستى 12نى تۆت كۆپەيتىلگەن ئۈچ دەپ پارچىلاپ يازسام بولىدۇ، ئەلۋەتتە، شۇنداقمۇ؟ تۆت دېگىنىم نېمىگە تەڭ؟ ئىككىنىڭ ئىككىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن ئۈچ دېگەن گەپ. يىلتىزنىڭ سىرتىدىكى، يەنى ئەگەر ئۈچ يا تۆت دەپ يېزىپ بەرمىسە، دەرىجىسى نەچچە بولاتتى؟ ئىككى بولاتتى. ئۇنداق بولسا قارايدىغان بولساق، ئىچى كۆپەيتىش شەكلىدىكەن، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا بۇ يەردىكى ئىككىنىڭ دەرىجىسى بىلەن يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئوخشاشكەن. ئۇنداق بولسا ئىككى سىرتىغا چىقالايدۇ، ئۈچ چىقالامدۇ؟ ياق. ئىككى يىلتىز ئاستى ئۈچ بولدى. ئۇنداق بولسا يەنە بىر تال ھېساب ئىشلەپ باقايلى، شۇنداقمۇ؟ مەسىلەن، يىلتىز ئاستى 45 دەپ يازدىم. قانداق چىقىرىمەن؟ مەن بۇ 45نى توققۇز كۆپەيتىلگەن بەش شەكلىدە پارچىلاپ يازسام، بۇ يەردىكى توققۇز دېگەن نېمىگە تەڭ بولىدۇ؟ توققۇز دېگىنىم ئۈچنىڭ ئىككىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن بەش بولدى، شۇنداقمۇ؟ يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە نەچچە؟ مانا ئىككى. ئۇنداق بولسا ئىككى شەرت ھازىرلاندىمۇ؟ كۆپەيتىش بارمۇ؟ بار. بۇ يىلتىزنىڭ تېگىدىكى ساننىڭ دەرىجىسى بىلەن سىرتىدىكى دەرىجە ئوخشاشمۇ؟ ئوخشاش. ئۇنداق بولسا ئۈچ سىرتىغا چىقالايدۇ، بەش چىقالامدۇ؟ چىقالمايدۇ. بىرەيلەن سورىشى مۇمكىن، بەش نېمىشقا چىقالمايدۇ؟ بەشنىڭ دەرىجىسى نەچچە؟ بىر. بەشنىڭ دەرىجىسى بىلەن يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئوخشىمايدۇ. شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا يەنە بىر تال سوئال يازاي. ئۈچىنچى سوئال مەسىلەن. يىلتىز ئاستى 180. قانداق چىقىرىمىز؟ بىز بۇ سانلارنى چىقارغان ۋاقىتتا، يەنى يىلتىزنىڭ تېگىدىن بىر ساننى چىقارغان ۋاقىتتا، يەنى بۇ سانلار بىلەن نۆل، بىر، تۆت، توققۇز، 16، 25، 36، يەنى 400، 361، 324، بۇ سانلار بىلەن بىر مۇناسىۋەتنى باغلاشقا تىرىشىمىز. ئۇنداق بولسا 180نىڭ مۇناسىۋىتىنى قانداق باغلايمەن؟ 36 كۆپەيتىلگەن بەش دېگەن گەپ. 36 دېگىنىم ئالتىنىڭ نېمىسى؟ ئالتىنىڭ كۋادراتى كۆپەيتىلگەن بەش. يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئىككى، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا ئالتە بىلەن دەرىجىسى ئوخشاشكەن. ئۇنداق بولسا ئالتە سىرتىغا چىقالايدۇ، بەش چىقالامدۇ؟ چىقالمايدۇ دېگەن گەپ. يەنە بىر تال ئۆرنەك بېرەي. تۆتىنچى سوئال. مەسىلەنگە بۇ قېتىم ئىككىنچى دەرىجە ئەمەس، ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى. يەنى ئىككىنچى دەرىجە بولغان ۋاقىتتا بىز يېزىپ ئولتۇرمىساقمۇ بولىدۇ، لېكىن ئۈچ، تۆت، ئۇنىڭدىن كۆپ بولغان ۋاقىتتا چوقۇم يېزىش كېرەك. ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ئىككىنىڭ ئۈچىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن تۆتنىڭ ئۈچىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن بەش دەپ بىر تال يىلتىز يازدىم، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، بۇ يەردىن قايسى چىقالايدۇ؟ قارايدىغان بولساق، ھەممىسى كۆپەيتىشكەن، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، ئىككىنىڭ دەرىجىسى بىلەن سىرتىدىكى دەرىجە ئوخشاشكەن، ئۈچنىڭ دەرىجىسى بىلەن سىرتىدىكى دەرىجە ئوخشاشكەن. ئۇنداق بولسا، ئىككى بىلەن تۆت سىرتىغا چىقالايدۇ. بۇ يەردىكى بەشمۇ چىقالامدۇ؟ بەشنىڭ دەرىجىسى بىر، شۇنداقمۇ؟ چىقالمايدۇ. ئۇنداق بولسا، ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى بەش قېلىپ قالدى دېگەن گەپ. ئىككىگە تۆتنى كۆپەيتسەم، سەككىز، ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى بەش بولىدۇ. ئەڭ ئاخىرى بىر تال سوئال كۆرۈپ باقايلى. بەشىنچى سوئال. بەشىنچى سوئال نېمە دەپتۇ؟ مەسىلەن، تۆتىنچى دەرىجىدىن ئۈچنىڭ بەشىنچى دەرىجىسى دەيدىغان بىر ئىپادە ئىكەن، شۇنداقمۇ؟ تۆتىنچى دەرىجە يىلتىز ئاستى ئۈچنىڭ بەشىنچى دەرىجىسى. ئۇنداق بولسا، بۇ يەردىكى مەن ئۈچنىڭ بەشىنچى دەرىجىسىنى قانداق پارچىلىيالايمەن؟ تۆتىنچى دەرىجە يىلتىز ئاستى ئۈچنىڭ تۆتىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن ئۈچ دەپ يېزىۋالالايمەن. قارايدىغان بولساق، بۇ ئۈچنىڭ دەرىجىسى بىلەن يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئوخشاش بولدى. ئۇنداق بولسا، ئۈچ سىرتىغا چىقالايدۇ، شۇنداقمۇ؟ ئۈچ چىقتى، تۆتىنچى دەرىجە يىلتىز ئاستى ئۈچ قېلىپ قالدى دېگەن گەپ. ھە، ئۇنداق بولسا، ئەڭ ئاخىرىدا يەنە بىر نەرسىنى تەكىتلەپ قوياي. بىز باياتتىن يىلتىزدىن چىقىرىش ئۈچۈن ئىككى شەرت چوقۇم ھازىرلىنىشى كېرەك دېدۇق، شۇنداقمۇ؟ يەنى بىرىنچىسى قانداق؟ بۇنىڭ يىلتىزنىڭ تېگىدىكى ئىپادە كۆپەيتىش شەكلىدە بولۇشى كېرەك دېدۇق. كۆپەيتىش شەكلىدە بولماي قاپ قالسىچۇ؟ مەسىلەن، يىلتىز ئاستى 16 كۆپەيتىلگەن بەش بولسا، بۇ 16 سىرتىغا چىقالايدۇ. تۆت يىلتىز ئاستى بەش بولۇپ، شۇنداقمۇ؟ تۆت يىلتىز ئاستى بەش بولۇپ چىقالايدۇ. ئەگەر بۇ يەردىكى، مەسىلەن، يىلتىز ئاستى 16 قوشۇلغان بەش بولۇپ قالسا، بۇ يەردىكى 16 يەنە چىقالامدۇ؟ قەتئىي چىقالمايدۇ. چۈنكى بۇ يەر كۆپەيتىش ئەمەس، بۇ يىلتىزدىن چىقالمايدۇ. ھە، بىز باياتتىن بىر تۈركۈم سانلارنى يىلتىزنىڭ سىرتىغا چىقاردۇق، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، نۆۋەتتە بىز قانداق قىلايلى؟ يىلتىزنىڭ ئىچىگە ئەكىرىپ باقايلى. مەن ئالدى بىلەن چىقىرىشنىڭ فورمۇلاسىنى دوسكىغا بىر يېزىۋېتەي. مەسىلەن، قانداق چىقىرتتۇق؟ ئا دەپ بىر تال سان بار. بۇ سان چوقۇم قانداق؟ نۆلدىن چوڭ بولۇشى كېرەك بۇ يەردە. ئۇنداق بولسا، ئونىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ئانىڭ ئونىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن ب شەكلىدىكى ئىپادىنى، يەنى ئىچى چوقۇم كۆپەيتىش شەكلىدە بولۇشى كېرەك. ئاندىن مەن سىرتىغا چىقىرىدىغان ساننىڭ دەرىجىسى بىلەن يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە چوقۇم ئوخشاش بولۇشى كېرەك. بۇ يەردىكى ئا سىرتىغا چىقالايدۇ. ئونىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ب بولىدۇ، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا قارايلى. مەسىلەن، بۇ يەردە ئىككى يىلتىزنىڭ سىرتىغا چىقالىپتۇ. چىقالىشىدا بىر سەۋەب بار، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا يەنە ئىككى تال شەرتنى ھازىرلىدى دېگەن گەپ. بۇ يىلتىزنىڭ دەرىجىسى ئىككى. بۇ يەردىكى ئىككىنىڭ ئىچىدىكى ۋاقتىدا دەرىجىسى ئىككى بولغان ۋاقىتتا ۋە بۇ ئۈچ بىلەن كۆپەيتىش شەكلىدە بولغان ۋاقىتتا ئانىڭدىن كېيىن سىرتىغا چىقالىشى مۇمكىن، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا مەن بۇنى ئىچىگە ئەكىرگەن ۋاقتىمدا ئىككىنىڭ ئىككىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن ئۈچ قىلىپ ئەكىرىمەن. جاۋاب تەڭ نەچچە بولدى؟ ئىككى كەرە ئىككى تۆت، ئۈچكە كۆپەيتسەم 12 دېگەن گەپ. ئۇنداق بولسا تۆتىنچى سوئال، ئىككىنچى سوئالغا قاراپ باقايلى. تۆت يىلتىز ئاستى بەش ئىكەن، شۇنداقمۇ؟ يەنى بۇ تۆتنى مەن يىلتىزنىڭ ئىچىگە ئەكىرگەن ۋاقتىمدا، بۇ يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئىككى. ئۇنداق بولسا بۇ ئىچىگە كىرگەن ۋاقىتتا قانداق كىرىدۇ؟ تۆتنىڭ ئىككىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن بەش. تۆت كەرە تۆت 16، بەش كۆپەيتسەم نەچچە بولىدۇ؟ 80 دېگەن گەپ. تۆتنىڭ ئىككىنچى دەرىجىسى بىلەن بەشنىڭ مۇناسىۋىتى كۆپەيتىش شەكلىدە بولغاندا ۋە بۇ تۆتنىڭ دەرىجىسى ئىككى ۋە يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئىككى بولغان ۋاقىتتا بۇ تۆت ئانىڭدىن كېيىن سىرتقا چىقالايدۇ. ئۇنداق بولسا ئۈچىنچى سوئالغا قاراپ باقايلى. تۆت ئۈچىنچى دەرىجەدىن يىلتىز ئاستى ئىككى ئىكەن. ئۇنداق بولسا بۇنى سىرت ئىچىگە ئەكىرگەن ۋاقىتتا قاراپ باقىلى. يىلتىزنىڭ دەرىجىسى نەچچە بۇ يەردە؟ ئۈچ، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا تۆتنىڭ ئۈچىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن ئىككى بولىدۇ. ئۈچىنچى دەرىجە يىلتىز ئاستى تۆتنىڭ ئۈچىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن ئىككى. كۆپەيتىش شەكلىدە، شۇنداقمۇ؟ ئىچىدىكى ساننىڭ دەرىجىسى بىلەن سىرتىدىكى بۇ يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە قانداقكەن؟ ئوخشاش بولغان ۋاقىتتا تۆت ئانىڭدىن كېيىن سىرتىغا چىقالىشى مۇمكىن. يەنى ئەكىرگەن ۋاقىتتىمۇ بۇ يەردىكى يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە قانچە بولسا، بىز بۇ يەردىكى تۆتنى شۇ دەرىجىگە قانداق كۆتۈرۈپ بېرىمىز دېگەن گەپ. تۆتنىڭ ئۈچىنچى دەرىجىسى 64، شۇنداقمۇ؟ ئىككىگە كۆپەيتسەم 128، ئۇنداق بولسا ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى 128. تۆتىنچى سوئالغا قاراپ باقايلى. بۇنىمۇ مەن ئۇدۇللام ئەكىرىۋېتەي، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا بۇ يەرنىڭ دەرىجىسى تۆت بولغاندىكىن، ئىككىنىڭ تۆتىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن بەش. يەنى تۆتىنچى دەرىجە يىلتىز ئاستى. شۇنداقمۇ؟ ئىككىنىڭ تۆتىنچى دەرىجىسى 16، بەشنى كۆپەيتسەمچۇ؟ 80. ئۇنداق بولسا تۆتىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى 80 دەپ ماقۇل شەكىلدە ئەكىرىمىز. مەن دەرسنىڭ باشلىنىشىدا مۇنداق بىر نەرسە سۆزلىدىم. يەنى قانداق؟ دەرىجىلىك سانلار بىلەن يىلتىز زىچ مۇناسىۋەتلىك. ئۇنداق بولسا بىز قانداق قىلالايمىز؟ بۇنىڭغا ئوخشاش يىلتىزلارنى دەرىجىلىك سانلارغا ئايلاندۇرالايمىز ۋە بۇنىڭغا ئوخشاش دەرىجىلىك سانلارنىمۇ يىلتىز شەكلىدە يازالايمىز. بۇ يېزىشنىڭ بىر فورمۇلاسى بار. مەن ئالدى بىلەن فورمۇلاسىنى يېزىۋېتەي. مەسىلەن، ئېنىنچى دەرىجە يىلتىز ئاستى ئانىڭ ئەمىنچى دەرىجىسى دەپ بىر يىلتىزلىق ئىپادە بولسۇن. بۇنى مەن دەرىجىلىك سانغا، يەنى دەرىجىلىك ئىپادە شەكلىدە يازغان ۋاقتىمدا قانداق يازىمەن؟ ئانىڭ ئېندىن ئەمىنچى دەرىجىسى قىلىپ مانا خىل شەكىلدە يازىمىز. يەنە قارايدىغان بولساق، ئېنىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ئانىڭ ئەمىنچى دەرىجىسى. شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا ئانىڭ ئېندىن ئەمىنچى دەرىجىسى بولىدىكەن. يەنى بۇ بىر دەرىجىلىك ئىپادە، شۇنداقمۇ؟ بىر دەرىجىلىك ئىپادە. دەرىجىلىك ئىپادىنىڭ ئۈستىدىكى دەرىجە كۆرسەتكۈچ قارايدىغان بولساق، ئېندىن ئەم دەپ بىر خۇددى بىر كەسىر شەكلىدە بېرىپتۇ، شۇنداقمۇ؟ ئۈستىدىكى سۈرئەت، يەنى ئەم قانداق قىلىدىكەن؟ بۇ ئانى قۇۋۋەتلەيدىكەن، يەنى دەرىجىسىنى كۆتۈرىدىكەن. ئاستىدىكى ئېن قانداق بولىدىكەن؟ بۇنىڭدىن بىر يىلتىز ئېچىشقا تىرىشىدىكەن، شۇنداقمۇ؟ يىلتىزنىڭ سىرتىغا كېلىدىكەن. ئۇنداق بولسا، مەن بۇنى قانداق قىلايلى؟ بىز بىرلىكتە دەرىجىلىك سانلارغا ئايلاندۇرۇپ باقايلى. بۇ يەردىكى ئىككىنىڭ دەرىجىسى بىر، يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئىككى، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، ئىككىنىڭ ئىككىدىن بىرىنچى دەرىجىسى بولامدۇ؟ بۇ تۆتنىڭ دەرىجىسى بىر، يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئۈچ. ئۇنداق بولسا، مانا، ما يەردىن ما يەرگە ئايلاندۇرىمىز، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، تۆتنىڭ ئۈچتىن بىرىنچى دەرىجىسى بولۇپ كېلىدۇ. ئۈچىنچى سوئال، شۇنداقمۇ؟ تۆتتىن يىلتىز ئاستى 125 دەپتۇ. ئۇنداق بولسا، مەن بۇنى قانداق قىلالايمەن؟ تۆتتىن يىلتىز ئاستى 125. 125 دېگەننى بەشنىڭ ئۈچىنچى دەرىجىسى قىلىپ يېزىۋالالايمىز، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، بەشنىڭ تۆتتىن ئۈچىنچى دەرىجىسى دەپ دەرىجىلىك سانغا ئايلاندى. ئۇنداق بولسا، نۆۋەتتە دەرىجىلىك سانلارنى يىلتىزغا ئايلاندۇرۇپ باقايلى. يەنى دەرىجىلىك ساننىڭ ئۈستىدىكى دەرىجە كۆرسەتكۈچنىڭ سۈرئىتى بۇ ئۈچنى قۇۋۋەتلەيدۇ. ئىككى قانداق يىلتىزنىڭ سىرتىغا چىقىدۇ، شۇنداقمۇ؟ دەرىجە بولۇپ. ئۇنداق بولسا، ئۈچنىڭ بىرىنچى دەرىجىسىنىڭ، شۇنداقمۇ؟ ئىككىنچى دەرىجە يىلتىز ئاستى بولۇپ ما خىل شەكىلدە بولىدۇ. ئادەتتە پۈتۈن ساننىڭ دەرىجىسىنى يېزىپ ئولتۇرمايتتۇق، شۇنداقمۇ؟ بىرنى يېزىشنىڭ ھاجىتى يوق. بۇ يىلتىزنىڭ سىرتىدىكى ئىككىنى يېزىشنىڭمۇ ھاجىتى يوق. ئۇنداق بولسا، كېيىنكى سوئال. تۆتنىڭ ئۈچتىن ئىككىنچى دەرىجىسى. تۆتنىڭ ئىككىنچى دەرىجىسى، شۇنداقمۇ؟ يىلتىزنىڭ سىرتىدا ئۈچ. ئۇنداق بولسا، تۆتنىڭ ئىككىنچى دەرىجىسى نەچچە؟ 16. ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى 16 بولۇپ چىقتى. 27نىڭ بەشتىن ئىككىنچى دەرىجىسى. بۇ يەردىكى ئىككى 27نى قۇۋۋەتلەيدۇ، بەش يىلتىزنىڭ سىرتىغا چىقىدۇ، شۇنداقمۇ؟ 27نىڭ ئىككىنچى دەرىجىسىدىن قانداق؟ بەشىنچى دەرىجە. ما خىل شەكىلدە. يەنى بەشىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى 27نىڭ كۋادراتى بولۇپ ئايلىنىدۇ. يەنى بۇ يەردىكى يىلتىزنى دەرىجىلىك سانلارغا ياكى دەرىجىلىك سانلارنى قانداق يىلتىزغا ئايلاندۇرۇش ناھايىتى قولاي. پەقەت قانداق بۇ فورمۇلانى ياخشى بىلىۋېلىشىمىز كېرەك. ھە، ئۇنداق بولسا بىز نۆۋەتتە يىلتىزلىق سانلارنى، يەنى يىلتىزلىق ئىپادىلەرنى قوشۇش، ئېلىش، كۆپەيتىش، بۆلۈشكە قاراپ باقايلى. قوشۇش، ئېلىشتا قانداق قوشۇپ، قانداق ئالىمىز؟ مەسىلەن، يىلتىز ئاستى ئىككىگە يىلتىز ئاستى ئۈچنى قوشقىلى بولامدۇ؟ مەسىلەن، يىلتىز ئاستى بەشتىن يىلتىز ئاستى ئىككىنى ئالغىلى بولامدۇ؟ قەتئىي ئالغىلى ۋە ياكى قوشقىلى بولمايدۇ. يەنى يىلتىزلىق ئىپادىلەردە قوشۇش ۋە ئېلىش ئۈچۈن ئىككى شەرت چوقۇم ھازىرلىنىشى كېرەك. بۇنىڭ بىرىنچىسى قانداق؟ بۇ يىلتىزلار ئوخشىشىپ كەتكەن بولۇشى كېرەك. مەسىلەن، مانىڭغا ئوخشاش. مەسىلەن، ئۈچ يىلتىز ئاستى ئىككى قوشۇلغان ئىككى يىلتىز ئاستى ئىككى. بۇ ئىككىسىنى قانداق قوشقىلى بولىدۇ؟ بۇ يەردە ئۈچ بار، بۇ يەردە ئىككى بار، شۇنداقمۇ؟ سىرتتىكى ساننى ئۈچكە ئىككىنى قوشىمىز، نەچچە بولىدۇ؟ بەش يىلتىز ئاستى ئىككى بولىدۇ. ۋە ياكى مەسىلەن، ئالتە يىلتىز ئاستى ئۈچ ئېلىنغان، مەسىلەن، تۆت يىلتىز ئاستى ئۈچ. مالارنى قانداق قىلغىلى بولىدۇ؟ ئېلىۋەتكىلى بولىدۇ. ئالتىدىن تۆتنى ئالسام ئىككى، شۇنداقمۇ؟ يىلتىز ئاستى ئۈچ شۇ پېتى كەلدى. مەسىلەن، مانىڭغا ئوخشاش، ئەگەر يىلتىزنىڭ تېگىدىكى سان ئوخشىمىسا، قەتئىي قوشقىلى ۋە ياكى قەتئىي ئېلىۋەتكىلى بولمايدۇ. ئۇنداق بولسا، ئوخشىسىلا بولامدۇ؟ مەسىلەنگە، مەن بىر ئىپادە ياساي. ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى ئىككى بىلەن يىلتىز ئاستى ئىككىنى قوشقىلى بولامدۇ؟ قەتئىي قوشقىلى بولمايدۇ. بۇ يەردىكى، بۇ يەردە نەچچە دەرىجىسى ئىككى، بۇ يەردە دەرىجە ئۈچ، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا بۇنىمۇ قوشقىلى بولمايدۇ. ئەگەر مۇنداق گەپ قالسىچۇ؟ مەسىلەن، تۆت ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى بەش قوشۇلغان، مەسىلەن، ئىككى ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى بەش كەپ قالسا، بۇنى ئەلۋەتتە قوشقىلى بولىدۇ. شۇنداقمۇ؟ بۇ يەردە دەرىجىسىمۇ ئوخشاشكەن، تېگىدىكى، يىلتىزنىڭ تېگىدىكى سانىمۇ ئوخشاشكەن. تۆتكە ئىككىنى قوشسام، ئالتە ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى بەش بولىدۇ. ئۇنداق بولسا، بىر خۇلاسىلىۋەتسەم، يەنى يىلتىزلىق سانلارنى قوشاپ ئالالىشىمىز ئۈچۈن قانداق بولۇشى كېرەككەن؟ يىلتىزنىڭ تېگىدىكى سان ئوخشاش بولۇشى كېرەك ۋە يىلتىزنىڭ ئۈستىدىكى دەرىجىسى قانداق بولۇشى كېرەك؟ چوقۇم ئوخشاش بولۇشى كېرەك. ئۇنداق بولسا، مەن دوسكىغا ناھايىتى ئۇنىۋېرسال بىر ئىپادە يازاي. مەسىلەن، ئەكس ئېنىنچى دەرىجە يىلتىز ئاستى ئا قوشۇلغان ۋاي ئېنىنچى دەرىجە يىلتىز ئاستى ئا ئېلىنغان زې 10- دەرىجە يىلتىز ئاستى A بولسۇن. شۇنداقمۇ؟ قارايدىغان بولساق، دەرىجىسى 10، دەرىجىسى 10، دەرىجىسى 10 ئىكەن. ئۇنداق بولسا، يىلتىز ئاستى A، يىلتىز ئاستى A، يىلتىز ئاستى A ئىكەن. بىز بۇنى قانداق قىلالايمىز؟ قوشالايمىز. يەنى X قوشۇلغان Y ئېلىنغان Z، شۇنداقمۇ؟ ئانىڭدىن كېيىن 10- دەرىجە يىلتىز ئاستى A بولىدۇ. ئۇنداق بولسا، نۆۋەتتە كۆپەيتىشكە قاراپ باقايلى. مەسىلەن، كۆپەيتىش ناھايىتى ئاددىي. مەسىلەن، يىلتىز ئاستى 2گە يىلتىز ئاستى 3نى كۆپەيتسەم، كۆپەيتكىلى بولامدۇ؟ ئەلۋەتتە كۆپەيتكىلى بولىدۇ. يىلتىز ئاستى 6 چىقىدۇ. ئۇنداق بولسا، مەسىلەن، يىلتىز ئاستى 5كە يىلتىز ئاستى، مەسىلەن، 2نى كۆپەيتەي، نەچچە؟ يىلتىز ئاستى 10 بولىدۇ. بۆلۈشتىمۇ ھەم بۆلگىلى بولىدۇ. مەسىلەن، يىلتىز ئاستى 8 بۆلۈنگەن يىلتىز ئاستى 2. بىز بۇنى قانداق قىلالايمىز؟ يىلتىز ئاستى 8 بۆلۈنگەن 2، يىلتىز ئاستى 4، ئانىڭدىن كېيىنچۇ 2 قىلىپ مانا شۇ شەكىلدە چىقىرالايمىز. ئۇنداق بولسا مەن بىر تال ئىپادە يېزىپ بېرەي. مەسىلەن، ئۈچىنچى دەرىجە يىلتىز ئاستى 2 بىلەن يىلتىز ئاستى 3نى كۆپەيتكىلى بولامدۇ؟ قارايدىغان بولساق، بۇ يەردە دەرىجىسى نەچچە؟ 3. بۇ يەردىچۇ دەرىجە نەچچە؟ 2، شۇنداقمۇ؟ دەرىجە، ئۈستىدىكى دەرىجە ئوخشىمىسا، قەتئىي كۆپەيتكىلى بولمايدۇ. ئۇنداق بولسا، كۆپەيتىش ۋە بۆلۈشنىڭ بىر تال شەرتى بار. ئۇ بولسىمۇ، بۇ يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجىسى چوقۇم ئوخشاش بولۇشى كېرەك. ئۇنداق بولسا، مەنمۇ بۇنىڭ ئۇنىۋېرسال بىر ئىپادىسىنى يازاي. 10- دەرىجە يىلتىز ئاستى A كۆپەيتىلگەن 10- دەرىجە يىلتىز ئاستى B بۆلۈنگەن 10- دەرىجەدىن يىلتىز ئاستى C دەپ مۇشۇنداق بىر يىلتىزلىق ئىپادە بولسۇن. بىز بۇنى قانداق قىلالايمىز؟ 10- دەرىجە يىلتىز ئاستى، 10- دەرىجىدىن يىلتىز ئاستى بولغاندىكىن، شۇنداقمۇ؟ 10- دەرىجىدىن يىلتىز ئاستى A كۆپەيتىلگەن B بۆلۈنگەن نەچچە؟ C شەكلىدە يازالايمىز. ھە، مەن دوسكىغا يىلتىزنى قوشۇش، ئېلىشقا ئالاقىدار بىر تال سوئال، كۆپەيتىش، بۆلۈشكە ئالاقىدار بىر تال سوئال يازدىم. ئۇنداق بولسا بىرلىكتە قاراپ باقايلى. يىلتىز ئاستى 12، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا، يىلتىز ئاستى 12نى مەن قانداق چىقىرىتتىم؟ 4 كۆپەيتىلگەن 3 قىلىپ پارچىلايتتۇق، شۇنداقمۇ؟ بۇ يەردىكى 4 قانداق بولدى؟ 2نىڭ ئىككىنچى دەرىجىسى، شۇنداقمۇ؟ كۆپەيتىلگەن 3 كەلدى. ئېلىنغان 3 كۆپەيتىلگەن. يىلتىز ئاستى 48نى قانداق چىقىرىمەن؟ يىلتىز ئاستى 16 كۆپەيتىلگەن 3. 16 دېگەن 4نىڭ ئىككىنچى دەرىجىسى كۆپەيتىلگەن 3 بولدى، شۇنداقمۇ؟ ئېلىنغان 2، يىلتىز ئاستى 27 دېگەن 9 كۆپەيتىلگەن 3 قىلىپ يېزىۋالاتتۇق. ئۇنداق بولسا بۇ يەردە 2 سىرتىغا چىقالايدۇ. 2 يىلتىز ئاستى 3 ئېلىنغان 3 كۆپەيتىلگەن، شۇنداقمۇ؟ تىرناق ئىچى قانداق بولىدۇ؟ 4 سىرتىغا چىقالايدۇ، يىلتىز ئاستى 3 ئېلىنغان 2. بۇ يەردىن 9 دېگەن 3نىڭ ئىككىنچى دەرىجىسى، 3نىڭ كۋادراتى، شۇنداقمۇ؟ بۇ 9 3نىڭ ئىككىنچى دەرىجىسى 3 چىقالايدۇ، يەنى كۆپەيتىلگەن 3. كەينىدىكى بۇ 3 چىقالمايدۇ، چۈنكى دەرىجىسى 1. ئۇنداق بولسا مەن بۇنى بىر يىغىنچاقلىۋەتسەم، شۇنداقمۇ؟ 2 يىلتىز ئاستى 3 ئېلىنغان 3 كۆپەيتىلگەن. ئىچى قانداق بولىدۇ؟ 4 يىلتىز ئاستى 3 ئېلىنغان 2 كەرە 3، 6 يىلتىز ئاستى 3. ئۇنداق بولسا قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ 2 يىلتىز ئاستى 3 ئېلىنغان. 4تىن 6نى ئالسام، مىنۇس 2 يىلتىز ئاستى 3 بولىدۇ. مىنۇس 2گە مىنۇس 3نى كۆپەيتسەم، پلۇس 6 يىلتىز ئاستى 3. 6گە 2نى قوشسام، 8 يىلتىز ئاستى 3 بولدى دېگەن گەپ. ئۇنداق بولسا، ئىككىنچى سوئال قاراپ باقايلى. كۆپەيتىش ۋە بۆلۈشتە بىر تال شەرت ھازىرلانسا بولىدۇ، شۇنداقمۇ؟ بۇ يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجىلىرى قانداق بولۇشى كېرەكتى؟ ئوخشاش بولسا، بىز كۆپەيتىپ بۆلەلەيتتۇق. ئۇنداق بولسا، مەن بۇنى قانداق يېزىۋالالايمەن؟ ئىككىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى، 2نى يېزىشىمنىڭ ھاجىتى يوق، شۇنداقمۇ؟ 30 كۆپەيتىلگەن 35 بۆلۈنگەن 42 دەپ. مۇشۇ يەردە كۆپەيتىشتىن بۇرۇن قىسقارتىۋەتسەم بولىدۇ. يەنى بۇ 42 بىلەن 35نى نەچچىگە بۆلىمەن؟ 7گە بۆلگەن ۋاقتىمدا بۇ يەردە 6 قالدى، بۇ يەردە 5 قالدى، شۇنداقمۇ؟ بۇ 6 بىلەن بۇ 30نى قىسقارتقان ۋاقتىمدا بۇ يەردە 1 قالدى، بۇ يەردىچۇ 5 قالدى. ئۇنداق بولسا جاۋاب تەڭ يىلتىز ئاستى نەچچە بولىدۇ؟ 5 كەرە 5، 25. 25 دېگەن 5نىڭ ئىككىنچى دەرىجىسى دەپ يازاي. ئۇنداق بولسا بۇ يەردىكى يىلتىز ئاستى 5نىڭ كۋادراتى يىلتىزنىڭ سىرتىغا چىقالايدۇ، شۇنداقمۇ؟ نەچچە بولۇپ چىقىدۇ؟ 5 بولۇپ چىقىدۇ دېگەن گەپ. چۈنكى بۇ يەردىكى دەرىجە 2. ئۇنداق بولسا ئەڭ ئاخىرقى مەزمۇنىمىزغا قاراپ باقايلى. مەسىلەن، بىز ئادەتتە سوئال ئىشلىگەن ۋاقىتتا، مەسىلەن، 4تىن يىلتىز ئاستى 2 دەپ مانىڭغا ئوخشاش جاۋابلار چىقىپ قالىدۇ. يەنى بۇ يەردە قارايدىغان بولساق، سۈرئەت يىلتىز ئاستى 2، شۇنداقمۇ؟ مەخرەج 4 ئىكەن. بىز شۇ پېتى قويۇپ قويساق بولىدۇ. ئەمما ماخىل شەكىلدە چىقىپ قالغان ۋاقىتتا، مەسىلەن، يىلتىز ئاستى 2دىن 4، يەنى بۇ يەردىكى مەخرەج بىر ئىرراتسىيونال سان بولۇپ قالغان ۋاقىتتا، بىز مۇشۇنداقلا تاشلىۋەتسەك قەتئىي بولمايدۇ. مەخرەجدىكى ئىرراتسىيونال ساننى بىز راتسىيونالغا ئايلاندۇرىمىز. يەنى بۇ يەردە ئايلاندۇرۇش دېگەن قانداق بولىدۇ؟ مەن بۇ ئاستى ئۈستىگە قانداق قىلىمەن؟ يىلتىز ئاستى 2نى كۆپەيتىمەن. يىلتىز ئاستى 2نى كۆپەيتكەن ۋاقتىمدا ئۈستى 4 يىلتىز ئاستى 2 بولىدۇ. ئاستىچۇ؟ يىلتىز ئاستى 2گە يىلتىز ئاستى 2نى كۆپەيتسەم 2 بولىدۇ. 4نى 2گە بۆلسەم نەچچە؟ 2 يىلتىز ئاستى ئىككى ئەڭ ئاخىرى جاۋاب. ئۇنداق بولسا بەزىلەر سورىشى مۇمكىن، مۇئەللىم، يىلتىز ئاستى ئىككىگە يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتىپ ئىككى چىقىرىۋەتتىڭىزغۇ دەپ. شۇنداقمۇ؟ بىز ماتېماتىكىدا قانداق بولىدۇ؟ مەسىلەن، يىلتىز ئاستى ئۈچكە يىلتىز ئاستى ئۈچنى كۆپەيتكەن ۋاقتىمدا ئۈچ بولىدۇ. مەسىلەن، يىلتىز ئاستى بەشكە يىلتىز ئاستى بەشنى كۆپەيتكەن ۋاقتىمدا قانداق؟ بەش چىقىدۇ. مەسىلەن، ئا دەپ بىر تال سان بولسۇن. ئا قانداق؟ نۆلدىن چوڭ. ئۇنداق بولسا، يىلتىز ئاستى ئاغا يىلتىز ئاستى ئانى كۆپەيتكەن ۋاقتىمدا ئا چىقىدۇ. بىز بۇنى يادلىۋالامدۇق؟ ياق، يادلىمايمىز، شۇنداقمۇ؟ مەن بۇنىڭ بىر ئىسپاتىنى چىقىرىپ بېرەي. مەسىلەن، يىلتىز ئاستى ئۈچ كۆپەيتىلگەن يىلتىز ئاستى ئۈچ، شۇنداقمۇ؟ ئوخشاش ساننى ئارقىمۇ-ئارقا كۆپەيتىدىكەنمەن. ئۇنداق بولسا، مەن بۇنى يىلتىز ئاستى ئۈچنىڭ كۋادراتى قىلىپ يېزىۋالسام بولىدىغاندۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. بۇ يەردىكى يىلتىز ئاستى ئۈچنى مەن دەرىجىلىك ھالىتىدە يېزىپ باقاي. يەنى ئۈچنىڭ دەرىجىسى بىر، يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجە ئىككى. ئۇنداق بولسا، ئۈچنىڭ ئىككىدىن بىرىنچى دەرىجىسى، شۇنداقمۇ؟ بۇ يەردىكى ئىككى كەلدى دېگەن گەپ. بىز دەرىجىلىك سانلاردا بۇ ئىككىسىنى كۆپەيتىۋەتسەك بولىدۇ، شۇنداقمۇ؟ ئىككىدىن بىرگە ئىككىنى كۆپەيتسەم نەچچە بولىدۇ؟ بىر بولىدۇ. ئۈچنىڭ بىرىنچى دەرىجىسى تەڭ ئۈچ بولدى دېگەن گەپ. ئۇنداق بولسا، مەن دوسكىغا ئاددىي سوئالدىن بىرنى يازاي، كۆرۈپ باقايلى. مەسىلەن، يىلتىز ئاستى سەككىز ئېلىنغان يىلتىز ئاستى ئىككىدىن ئىككى دەپ بىر تال سوئال يازدىم. جاۋاب تەڭ نەچچە بولىدۇ؟ شۇنداقمۇ؟ قارايدىغان بولساق، بۇ يەردىكى كەسىرنىڭ مەخرەجى قانداق؟ ئىرراتسىيونال سانكەن. بۇ يەردىكى ئىرراتسىيونال ساننى، يەنى يىلتىز ئاستى ئىككىنى يوقىتىش ئۈچۈن مەن ئۈستى ۋە ئاستىغا يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتىپ بەرسەم بولىدۇ. شۇنداقمۇ؟ ئاددىي كەسىرنىڭ خۇسۇسىيىتى بار. قانداق؟ سۈرەت ۋە مەخرەجگە ئوخشاش بىر ساننى كۆپەيتسەك ۋە ياكى بۆلسەك، نۆلدىن باشقا قىممەت ئۆزگەرمەيدۇ دەيدىغان. ئۇنداق بولسا كۆپەيتتىم، قانداق بولىدۇ؟ يىلتىز ئاستى سەككىزنى چىقىرىۋەتسەم، شۇنداقمۇ؟ تۆت كۆپەيتىلگەن ئىككى، تۆت سىرتىغا چىقالايدۇ. ئىككى يىلتىز ئاستى ئىككى بولۇپ چىقتى. ئۇنداق بولسا، بۇ يەردىكى يىلتىز ئاستى ئىككىگە يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتسەم، ئىككى بولدى. ئۈستى ئىككى كۆپەيتىلگەن يىلتىز ئاستى ئىككى، شۇنداقمۇ؟ قىسقىرامدۇ؟ ئەلۋەتتە. بۇ ئىككى بىلەن بۇ ئىككى قىسقىراپ كەتتى. ئۇنداق بولسا، ئىككى يىلتىز ئاستى ئىككى ئېلىنغان يىلتىز ئاستى ئىككى. جاۋاب تەڭ نەچچە بولىدۇ؟ يىلتىز ئاستى ئىككى بولىدۇ دېگەن گەپ. ئىككىنچى سوئالغا قاراپ باقايلى، شۇنداقمۇ؟ نېمە دەپتۇ؟ ئىككىنچى سوئال، بىر ئېلىنغان يىلتىز ئاستى ئۈچ ئېلىنغان يىلتىز ئاستى ئىككى ئېلىنغان يىلتىز ئاستى ئىككىدىن ئىككى تەڭ نەچچە دەپتۇ. يەنى بۇنىڭغا ئوخشاش بىر تال يىلتىز چىققان ۋاقتىدا مەن ئاستى ئۈستىگە، شۇنداقمۇ، كەسىرنىڭ يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتىش ئارقىلىق بۇ مەخرەجدىكى ئىرراتسىيونال ساننى راتسىيونال سانغا ئايلاندۇرالايتتىم. يەنى بۇ يەردىكى يىلتىز يوقاپ كېتەتتى. لېكىن بۇنىڭغا ئوخشاش ئىككى تال يىلتىز چىقىپ قالسا قانداق قىلىمىز؟ بۇنىڭمۇ ھەل قىلىشنىڭكى چارىسى بار. بىز قانداق قىلىمىز؟ يىلتىز ئاستى ئۈچ ئېلىنغان يىلتىز ئاستى ئىككى دېگەن بۇ ئىرراتسىيونال ساننى راتسىيونال سانغا ئايلاندۇرۇش ئۈچۈن بۇنىڭغا يىلتىز ئاستى ئۈچ قوشۇلغان يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتىپ بېرىمىز. يەنى بۇ يەر ئېلىش بولسا، بۇ يەر قوشۇش بولىدىكەن. بىز بۇنى كۆپەيتىشنى ئۆگەنگەن، شۇنداقمۇ؟ يىلتىز ئاستى ئۈچكە يىلتىز ئاستى ئۈچنى كۆپەيتسەم نەچچە؟ ئۈچ بولىدۇ. يىلتىز ئاستى ئۈچكە يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتسەم، يىلتىز ئاستى ئالتە بولىدۇ. مىنۇس يىلتىز ئاستى ئىككىگە يىلتىز ئاستى ئۈچنى كۆپەيتسەم، مىنۇس يىلتىز ئاستى ئالتە. مىنۇس يىلتىز ئاستى ئىككىگە يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتسەم، ئېلىنغان ئىككى. بۇ يەردىكى يىلتىز ئاستى ئالتىلەر يوقاپ كەتتى، بىرسى بىرسىنى يەپ كەتتى. ئۈچتىن ئىككىنى ئالسام نەچچە؟ جاۋاب تەڭ بىر. ئۇنداق بولسا، يەنە بۇ كەسىرنىڭ، شۇنداقمۇ، تېگىگە يىلتىز ئاستى ئۈچ قوشۇلغان يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتسەم نەچچە بولۇپ كېتىدىكەن؟ بىر بولۇپ كېتىدۇ. بۇنىڭ مەخرەجگە كۆپەيتكەندىن كېيىن سۈرەتكىمۇ مۇشۇنى قانداق قىلىمىز؟ كۆپەيتىمىز. ئۇنداق بولسا، سۈرەتكە كۆپەيتكەن ۋاقتىمدا بىرگە بۇنى كۆپەيتسەم، يىلتىز ئاستى ئۈچ قوشۇلغان يىلتىز ئاستى ئىككى بولىدۇ، شۇنداقمۇ؟ تېگىگە كۆپەيتىپتىم، نېمە بولۇپ كەتتى؟ بىر بولۇپ كەتتى دېگەن گەپ. كەينىدىكى، يەنى بۇنى بىز بايىتتىن كۆردۇق، شۇنداقمۇ؟ ئاستى ئۈستىگە قانداق قىلىمىز؟ يىلتىز ئاستى ئىككىنى كۆپەيتىمىز. كۆپەيتكەن ۋاقتىمدا يىلتىز ئاستى ئىككى كۆپەيتىلگەن يىلتىز ئاستى ئىككى، ئىككى كۆپەيتىلگەن يىلتىز ئاستى ئىككى. ئۇنداق بولسا، بىز بۇنى بىر ئاددىيلاشتۇرايلى. يەنى بۇنى بىرگە بۆلگىنىم ئەمەلىيەتتە يىلتىز ئاستى ئۈچ قوشۇلغان يىلتىز ئاستى ئىككى. بۇنى كۆپەيتسەم ئىككى بولۇپ كېتىدۇ. ئىككى بىلەن ئىككى قىسقىراپ، بۇ يەردە يىلتىز ئاستى ئېلىنغان يىلتىز ئاستى ئىككى قېلىپ قالدى، شۇنداقمۇ؟ ئەڭ ئاخىرسىدا جاۋاب تەڭ نەچچە؟ يىلتىز ئاستى ئۈچ. يەنى بۇ ئىككىسى بىرسى بىرسىنى يەپ كەتتى. ئۇنداق بولسا، بىز بۇ خىل تىپتىكى ئىرراتسىيونال سانلارنىمۇ راتسىيونال سانلارغا ئايلاندۇرالايدىغان بولدۇق، شۇنداقمۇ؟ مەن ئۇنىۋېرسال فورمۇلاسىنى بىر يېزىپ بېرەي. يىلتىز ئاستى ئا قوشۇلغان يىلتىز ئاستى بې دەپ مۇشتا بىر ئىرراتسىيونال سان چىقىپ قالغان ۋاقىتتا، مەن بۇ يەردىكى يىلتىزلارنى يوقىتىش ئۈچۈن، يەنى بۇ ئىرراتسىيونال ساننى راتسىيونال سانغا ئايلاندۇرۇش ئۈچۈن يىلتىز ئاستى ئا ئېلىنغان يىلتىز ئاستى بېغا كۆپەيتىمىز. بىز بۇ يەردىكى يىلتىز ئاستى ئا ئېلىنغان يىلتىز ئاستى بېنى يىلتىز ئاستى ئا قوشۇلغان يىلتىز ئاستى بېنىڭ جۈپتى دەۋالىمىز ئادەتتە. ئۇنداق بولسا، يەنى بۇنى كۆپەيتكەن ۋاقتىمدا يىلتىز يوقاپ كېتىدۇ. بۇ ئىرراتسىيونال سان راتسىيونال سانغا ئايلىنىدۇ. مەسىلەن، بىر قانچە تال ئۆرنەك بېرەي. مەسىلەن، ئۈچ قوشۇلغان يىلتىز ئاستى بەش. بۇنىڭغا نېمىنى كۆپەيتىمەن ئۇنداق بولسا؟ ئۈچ ئېلىنغان يىلتىز ئاستى بەشنى كۆپەيتىمەن. مەسىلەن، يىلتىز ئاستى ئىككى قوشۇلغان يىلتىز ئاستى يەتتە بولۇپ قالسىچۇ؟ نېمىنى كۆپەيتىمىز؟ يىلتىز ئاستى ئىككى ئېلىنغان يىلتىز ئاستى يەتتىنى كۆپەيتىمىز. ئەڭ ئاخىرىدا يەنە بىر تال ئۆرنەك. مەسىلەن، تۆت ئېلىنغان يىلتىز ئاستى ئۈچ كەپ قالسا، بۇنىڭغا نېمىنى كۆپەيتىمەن؟ بۇنىڭغا تۆت قوشۇلغان يىلتىز ئاستى ئۈچنى كۆپەيتىش ئارقىلىق بىز بۇ ئىرراتسىيونال ساننى راتسىيونال سانغا ئايلاندۇرالايمىز. ھە، ئۇنداق بولسا ئەڭ ئاخىرىدا ناھايىتى ئاددىي ئىككى تال سوئالغا قاراپ ئۆتەيلى. بىرىنچىسى، يىلتىز ئاستى 0.4، شۇنداقمۇ؟ ئىككىنچىسىچۇ، ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى 0.1027 ئىكەن. ئۇنداق بولسا بۇ يىلتىز، شۇنداقمۇ؟ دەرىجىسى نەچچە بولىدۇ؟ ئىككى بولىدۇ. بۇنى بىز كۋادرات يىلتىزمۇ دەيمىز. يەنى كۋادرات يىلتىز دېگەن يىلتىزغا تەڭ. ئۇنداق بولسا مەن بۇنى يىلتىزدىن بىر چىقىرىپ باقاي. يەنى بۇ يەردىكى 0.4 دېگەننى مەن 4% دەپ كەسىر شەكلىدە يېزىۋالالايمەن، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا بۇ 4% دېگەن قانداق يازالايمەن يەنە؟ 10نىڭ كۋادراتى، تۆت دېگەننىچۇ ئىككىنىڭ كۋادراتى قىلىپ يازالايمەن. بۇ بىر يىلتىز، يىلتىزنىڭ سىرتىدىكى دەرىجىسى ئىككى. ئۇنداق بولسا بۇ يەردىكى ئىككى بىلەن 10 سىرتىغا چىقالايدۇ دېگەن گەپ. يەنى 10، ئىككى چىقتى. شۇنداقمۇ؟ چۈنكى ئىچىدىكى دەرىجە بىلەن سىرتىدىكى دەرىجە ئوخشاش. 10دىن ئىككىنى ئاستى ئۈستىنى ئىككىگە بۆلگەن ۋاقتىمدا جاۋاب تەڭ بەشتىن بىر. ئۇنداق بولسا بۇنىڭغا قاراپ باقايلى. ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى 0.1027 ئىكەن، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا بۇ ئۈچىنچى دەرىجىدىن يىلتىز ئاستى 0.1027 دېگەننى مەن مىڭدە 27 قىلىپ يازالايمەن، شۇنداقمۇ؟ ئۈچىنچى دەرىجىدىن، ئۇنداق بولسا، 1000 دېگەن 10نىڭ ئۈچىنچى دەرىجىسى، 27 دېگەن ئۈچنىڭ ئۈچىنچى دەرىجىسى بولىدۇ. ئىچىدىكى ساننىڭ دەرىجىسى بىلەن سىرتىدىكى ساننىڭ دەرىجىسى ئوخشاشكەن. ئۇنداق بولسا، بۇ يەردىكى ئۈچمۇ سىرتىغا چىقالايدۇ، 10مۇ سىرتىغا چىقالايدۇ دېگەن گەپ. جاۋاب 10دىن ئۈچ. ئۇنداق بولسا، بۈگۈنكى دەرسىمىز يىلتىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.